يا محمد، يا محمد، محمد marché 12 جمعت شي بعد سيدي دار privé قصار. bon او الدنيا كان live ستاوي ستاوي نتقلق على ما قاد شوية يمكن يتوالا متيجي نتحوس كنا في les vues توالا راسك live متواطا سكا توالا راسك ماشي قاد يتكسن live عاود قاد يتسد مي واش تقارن bien sûr. ما في محباس فهضر عقلاو كيتسن bien sûr. اما ولا يطليون ال live يخدم بحبيبنا يخدم ال live وتاعكم كيتسلين même pas même pas اسمي وين يجبد وزير على شغال وكيقرا مهرز وكيقرا كل كيقرا قرا مهرز ويقرا صغياز يولد ديك السراشي يتحمد دعم سوا السلام دحم بركان دعوة من سوا السلام في تطور يشونجي complètement. il a vraiment il a les insultes، les menaces، تيخشم دي ال système ني ونبقى في تطور خاصة من مشارع انا في الزين يظلم ولا ال live يخدم مثلا حسن لا حبيبي حبه من حبه كره من كره هذا حبيبي bien sûr يفكا تيكتي ماشي وين يخدم les menaces، ماشي وين يترقى من الغشي، ماشي وين كذا بالك يقعد mais يقعد بالك يقعد بويا اتاكي نغشو mais tant que يخدم ال live ستيكتي تعجبي تيكتي ندي خدم مع ال live déjà سكلينا هضره حسن تعجبي تيكتيني mais non politique ni الماك ni mouvement ni politique ni والو mais ماشي كان الشرط les makistes لا ديفك الراي نسعى اكل droit ديفك الراي اما دا makiste اما indépendantiste اما دا rachadiste اما دا algérianiste اكل زمران تخمض débat الى قاك مع حسن الى قاك un débat اتسد تيبورا اليون ادير يا غورك voilà تصندي سناك لا نقدر كاع انا déjà كاين bon خدمة ديال live جديد وتحمل دار déjà بالك تقرصنا l'avance انت دا دوز الديوان انت دا درك مديون بالك تخمم من راسك الديوان ديال la page على خير عشان ما سيك سواطاش بغيت تخدم لاني الهم مليح مليح نقول نهضر des privés bien sûr انت ماشي من يسفر نهضر كل حسن des privés حسن الحبيب سنة شحال هي ثاني الهم مليح مليح نطلعوا لهم اما رد نوغال الكوتيني نظام يعني وقادني نو نوغال السولة ندير لي سولة جيت ماكسيموم نوس ماكس نوس دي جيم دي كور وزير شوف خدمة ما كان حبسنا اللايف باسكو توالي هذاك تدي تفاسيني انا ثان وزا سي دوزيام تيليفون دي تفوق دي فاسيني توالي هذاك d'après bon الحمد لله نبض يوسف من كينين مع ميروش محمد معلم ام وا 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 وقال لي لان دي سيبلا وقال لي دار بالوكانو بالوكانو حبه في غرفة النار يعني سين توجدي تاع عندي كاين زعما ميروش حميد معلم بغيت تقول حميد معلم ودي جبد على اسمي جبد اسم النظام وعميروش bon عميروش يوي فيتات كاين يوي فاسنت n'y a pas problème نكون طويلة راه قوال وانت répondre يرا يقجان يقجاني نالسن تمهرسن غيرسن اتميشن غيرسن ادكشفني منسن سفوسسن ويقال وكش فلان كشت واني غير تبعض وكي تبعض اذكر الصباح هذاك les lives نكونو كيسالا les lives les lives نخدم شحال يعني مازلت انا من كاينين مع ميروش فلان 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 voilà ونكيسال ال live نخدم نفنا في الناس انا كانوا نخدم راه ماشي تيقوا السرقس نتقابليس المخير تاع المخير اللي عندكم وجميرة ديفك امبروف بلا الكذب تسلم هذا على les mensonges وسامر النظام سلكتوفات les insultes les menaces mais يعمدوا في المال des preuves يظلي مرموشي محمد يشفيتي دوم دوكليس مع دادي كريم يشفيتي بلي ناس des terroristes شيني الماك شيني كذا شيني كذا parce que شو غارو تسالي دارا غوري parce que تاع الماك وتاع كذا تينا كذا غبار سلم، تينا كذا غبار سلم. من هنا مش فاهم كاع انا شاديني وكي زعما ونادي في غاز كاين سنين كاينين كذا كاينين كذا. كل يتوسماك من قائمة الإرهاب. قائمة الإرهاب تبقى إرهاب لا تتحول. أشو كيني أفتخر بين أفتخر يعني بشخصيتي، يعني je suis fier de moi. لحقا ماشي يمكن وحدي façon لانه قاعد يخدم لي دابا، اما هو قاعد يلان en direct مع indirect، هو قاعد زي النظام، هو قاعد يلان en direct من كاينين مع ميروش كذا كذا، وقاعد يخدم دي السفرة داي النظام. الحق يكون تمشى لم يكوش، يعني الناس مع طب مكفوك وادي بدي الكوري قالوا كان اسم كرام، قالوا كان اسم يتشي يكرد. كيما قال كان فوايون الفرافا كاين الماك كيسمي محمد مرموشي كريم عدادين كاين وقعدنا كوري كيف كيف نسد ماشي كي دينا ندير فرافا c'est la justice algérienne déjà ساكي لانو قاعد محكم من 20 de prison ferme. فرحان نختار هشام عبود و la clique. هشام عبود toujours النطق الرسمي لحركة الماك دي سي سي ام بواقع دي سي ضرب فلاك ديال كابيليا اللي فرحات من هنا يجي خمني سيني فرحات من صاحبي ما دركشني فلان صاحبي اكشن اسمع صاحب فرحات مهني، صاحب فرحات مهني ماهوش صاحب فرحات مهني، ماهوش صاحبنا. الزين فليك اكشن ولا ديك ندي فرحات اكشن. هشام عبود jamais ركبيتو قبايلي jamais و jamais تيركب ماشي قبايلي حاشا makiste. هشام عبود سالنت ذاك اللي makiste. تصوتو إلى في الأول مازال كون ساعة شوالات. بس كان ساعة message يعني لحقت كان أيوث ولا لا فيديو سجلنا ولا وتتشجع على deuxième téléphone يون وقيلا راح يشنع ديك قويت ميقلات un jeune kabyle bien sûr chanteur musicien على شكون chanteur السينغالا وقشيشني mais ند الحضور راني عاجبني مليح. اي غير كان دوزيام قويت ميقلات ميكش ناس قالي محبس ذي ثمورت، محبس ذي ثمورت، محبس كيقرا كي ينسد ماشي ضروري محبس كيقرا كي ينسد شط يلا شط ويرنا واش وادي يفرنا الشتا ودن قرار قلنا 100% يقولك نو ني الكوتيان الكوتيان اللي قام ثلاثة ياك شطو لا شطو حيرنا عين الطفل العين المجردة بالك فواش نتو حاسبا نا l'ordinateur وندي خدمن المدبر يونشن بالك دي محبس دي déclarer juge d'instruction قضية تحقيق parce que une année نهني دي تحقيق بالك اني دنا ديني توشي موسو العار الفرحة مهني بالك نندكا زعما لا c'est la justice تحكم عليك نغاسيني على justice كاس البراءة انا عسيني على justice حكمت condamné à mort حكمت perpète نحكمت dix ans نحكمت 20 لان كان يقلان يدهضر المحبس يقمش يسيف وفي واحد من بالك لا شي طوح لا شي طوح لا وسي خلع عاد يجبنا دوك لي سيني bon تيقال نكون سنيسنت سما اشتكو ودهضر غير فلاس واللي غير النطق الرسمي للعدالة الجزائرية أو النطق الرسمي لحركة الماك يدعي باللي comme quoi زال la preuve باللي هو قالوا لي قارن باللي فرحات مهني il n'a rien à voir بالكابيلي وبين سنة مثلا سكن الماك ويلا شو نستناكم بالك الماك بالك ماشي الماك مزرعة شو هضران عين هضران وحدس عين جال وحدس فرحات مهني ميديكات نورمالمون يهضر كان في مونير فوت كرافات ما يسميش زوينة كي تسرسل تبارطاجي كل الناس حماسين ويض وتسرسلنا في السن والو لي ماكيس تسمى استعرف الكاس وقال كي بلي نسب لو الناس حمزة يروح طريق ديوس مطوسي السيكان وتقرا على نتات يعني في كلام كان يوحى فرنسا تزاوي غاد ولا فرنسا الولاس الناس حمزي سوالي فرحات مهني امك امك صفري صفري اضرب ضبراويض ضبراويض فرحات جا ما دير بريون ديال كابيني. اما اسمك ذكر الناس حمزي الحبس ودو في غرا parce que قلت لو حنا الحبس. مكيس قال لك المستعمر الجزائري يهدد منطقة القبائل بسجن أو محاربة منطقة القبائل. c'est jamais c'est faux خرطي. كاين الاستعمار لهم يحزنون. لأن حنا شي فلوس يعرفوا ربي وندوال. نكاين شحال les projets يوغال c'est la Kabylie ونخدمنا لها. شنو نتكواير c'est vrai الحق حنا شي فلوس يعرفوا ربي. ساعة حق حنا شي mais فرحت ماني ماذا بيه ماشي لا الناس حمزة ديك الشمان مونيرفوت كرافات هكا ديك الشمان زكا يون يوكا التليفون ديك الشمان الحبس اسيد بارت اسيد بوبلين كان بلو يخدم راه فرحت مهنا تيسجل غور 151 ونيوكا لك التليفون داكشي اللي ساك وين لا لا قبايلي كان تسمى ستيديو فاق هاتي البوليتيك باسكو طاس الحوايج تخدم السيرتيت ننتج دو سنان حنا سي بوليتيك يعني ساعة ويض ساعة هشام عبود ساعة فلان ساعة فلان ساعة فلان وبيه يدافع فلس يعني باش يتزلوا.